فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ احمد جاوید بھائی ساݙے نال ٻیٹھن، خوبصورت سرائیکی شاعر ہن۔ سلام تھی ڳیا سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ احمد جاوید بھائی دے نال اساں اڄ ول ہک وار ول آ لائیو دوستیں نال گپ شپ وی لا گھندے ہیں تے ٻئی ڳالھ نہ تھیسی۔ تے بوتلاں پینے ٻیٹھے ہیں، اگر کوئی دوست بوتل پیوے، موسٹ welcome. Coca کولا۔ کوکا کولا۔ کوکا کولا دا ناں ہے۔ ٹھیک ہے نا؟ ٻیا ݙے سوال سنگت۔ ٹوگیدر لائیو تے آ ڳیا اڄ پہلی دفعہ، زندگی اچ پہلی دفعہ ایں لائیو تے میں لائیو آیا ہاں، ٹھیک ہے نا؟ پہلے تے یوٹیوب تے آپشن آ وی کہنا، اڄ کل ہے، چلو میں کہ آ ونڄاں۔ حاجی عمر گادر صاحب آہدے پئن، میں نہیں پیپل۔ کیا آہدے وے؟ کیا کی؟ میں نہیں پیپل آندا۔ پیپل تلے ٻیٹھوں۔ جا جا، اکمل the hotel تے ٻیٹھوں گودا۔ حاجی عمر گادر، صحیح ڳالھ تے مس کریندے ٻیٹھوں۔ حاجی عمر گادر نال تیری ملاقات ہے احمد؟ ہاں، میری واقفیت تھوڑی ٻہوں ہے تھا تیرے تھرو، چینل دے تھرو۔ اچھا، اچھا۔ کہیں ݙیہدا رہے نا، کمنٹ شمنٹ پڑھدے رہے۔ صحیح ہے۔ اچھا، حاجی عمر گادر صاحب دے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ضرور کرݨے۔ میری دنیا۔ میری دنیا انہاں دے چینل دا ناں ہے۔ مجال اسیں کرݨے پئے۔ فل سپورٹ کرݨی ہے۔ سپورٹ ݙیسوں انشاءاللہ۔ ساݙا بھرا ہے، کوئی ڳالھ ہے کیا؟ بالکل، بالکل۔ اچھا، حاجی عمر گادر صاحب، تہاکوں اے وی ݙسا ݙیواں جو احمد جاوید بھائی وی یوٹیوبر ہن۔ انہیں دے چینل دا ناں ہے عجب نظارے۔ ہاں، عجب نظارے۔ انہیں دے چینل کوں تساں وی سپورٹ کرݨی ہے۔ ٹھیک ہے نا، حاجی عمر گادر صاحب۔ تے کمنٹ ݙیندے رہ ویسن۔ کمنٹ ݙیندے پئے ہیں، اے اپݨا آ ویندے ہن۔ واہ واہ، سر چکار کیتے وے۔ نہ، نہ، اتھاں ہی ویڈیو دے وچ کمنٹ ݙیندے پئے ہیں۔ ساݙا چینل اتھاں ہی آ ویسی۔ ہاں، ہاں۔ اے تصویر حاجی عمر گادر صاحب ݙیکھ گھنائے، کمنٹ کریندے پئن تلو۔ باقی تہاݙی تاں ٻی ڳالھ ہے، جیڑھی تصویر لئی ادو پٹکے والی، آئے ہائے ہائے، ٻی ڳالھ کائنی ہے نا؟ ہاں، بہترین ہے یار۔ سارے دوست welcome تے لائیو کوں لائک کر ݙیسو، جیں دوست بوتل پیندے تے پی گھنو۔ نہیں پیوں گا، آہدے حاجی عمر گادر لڳدے ناراض ہے، آہدے میں بوتل نہیں پیوں گا۔ یار پی گھن یار، ذریعے میں پیتے نہیں، حلال کیتے نہیں۔ اچھا سئیں، بہت بار، اچھا، اوکے ہو گیا۔ ڈھیر دفعہ آہدے ملاقات ہے پئی حاجی عمر گادر ابھی۔ ایک بار ہم نے ایک ساتھ شو کیا تھا، یاد کرو احمد کے ساتھ۔ کتھاں یار؟ کوئی جا تے شو کیتا ہاسے یار۔ کیڑھی جا تے پروگرام کیتا ہاسے؟ میکوں یاد کائنی، ولا ݙسو کمنٹ دے وچ، اساں پڑھسوں، ولا ݙسو۔ ہاں۔ ہاں، یاد ݙیواؤ والی۔ حال یاد کائنی ہوندا تے احمد جاوید بھائی آہدے پئن۔ عبدالرزاق بھائی میرے پیارے بڑے بھائی جان آ ڳئن۔ ارے خیر ہووی گودا سئیں، کمال محبت آہدا سئیں۔ Welcome ہو ڳیا ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ آباد رہو، بوتل ہے تہاݙے خاطر رکھی ٻیٹھا، اگر پیندو تے ول اے میں پلا ݙیواں میں، یا تہاݙی طرفوں میں آپ پی چھوڑینا، جیویں آکھو۔ اچھا سئیں، وسیم سیز، وسیم بلوچ بھائی آہدے پئن، السلام علیکم جناب۔ وعلیکم السلام میرے پیارے بھائی جان وسیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کتھاں گم گار تھی ڳیو؟ رابطہ شابطہ کائنی ہے؟ واٹس ایپ چینج کر ڳئے وے، کیویں حال ہے؟ حاجی عمر گادر جان دے چینل دا ناں آ ڳیا عجب نظارے۔ اے تصویر ݙیکھ گھدا سو، احمد جاوید بھائی the channel ہے۔ تے اینکوں ولا سبسکرائب کر چھوڑائے۔ لائیو دے بعد اے تہاݙے چینل کوں فوراً سبسکرائب کریسی۔ یار، کیڑھی جا تے 12 بجے ولے ہاسے؟ آہدے رات 12 بجے آئے تھے شو سے۔ رات یار، اڄے میݙی سمجھ وچ کائنی آئی۔ یاد نہیں کردا۔ کتھوں آئے ہاسے، کیڑھی جا تے آ پروگرام؟ تفصیلی ہک کمنٹ کر، ولا یاد آوے چنڳا چنڳا۔ بالکل، بالکل۔ اے گودا اکمل the hotel ہے۔ الحمدللہ۔ اکمل the hotel تہاکوں ݙکھا ݙیوں۔ اے اکمل the hotel ہے۔ اے پیپل the چھاں ہے۔ اے سامݨے والی ویگن آر احمد جاوید صاحب دی ہے۔ اپݨی، اپݨی ہے، کل گھدی سے۔ ایویں نا؟ جی۔ مبارکباد ڈھیر ساری۔ خیر مبارک، خیر مبارک۔ کتنی تھئی ہے؟ اے یار، اونویں ݙاڈھی سوہݨی کائنی، کنڈیشن درست ہے، ݙاڈھی ماڑی نہیں۔ ہاں، ہاں، بھلا کتنے؟ ٹھیک مل ڳئی ہے۔ اچھا۔ کتنے دی ہوسی، گیس لاؤ۔ 15 لکھ دی ہوسی۔ نہ یار، 15 دی نہیں۔ توں کتنے گھدی؟ اے گھن ہے 28 لکھ۔ 28 لکھ دی؟ یا بوتل پیوݨ نہیں کہنا۔ پوزے مرے نہیں؟ نہ، پوزا نہیں یار۔ رکھو تے نا۔ اچھا، رکھو تے۔ اچھا، اچھا، صحیح ہے۔ ٹھیک، ٹھیک۔ بندہ تے امیر ہی ہودا۔ اتنا کہاں سے یار؟ سنگت کوں پوزے ݙیوں ٻیٹھے۔ اچھا۔ ہاں۔ کجھ ݙتن سے کجھ ݙیسوں بھلا۔ کیا پوزے کے نا پیسے؟ نہ یار، پیسے، ویگن آر دے۔ اچھا، میں کیا پوزے کجھ ݙتے سے کجھ ݙیسوں۔ صحیح، صحیح۔ اذان ہوندی پئی ہے یار، تساں ماحول ݙیکھو بس۔ السلام علیکم میر اے جی خان، کیف الحال بھائی جان؟ وعلیکم السلام، الحمدللہ، توں ݙے حال؟ شکر ہے، مہربانی آباد رہو۔ بوتل پیندو؟ میں آکھیا کیا پتہ کیڑھی۔ شکل مبارک ݙکھیسو چا احمد اپݨا اے جی صاحب، میر صاحب۔ جاوید کوں سلام، ہک شعر۔ میرے پیارے بڑے بھائی جان آہدے پن، جاوید کوں سلام ہی ݙے چا تے ہک شعر بھی سݨاؤ چا۔ جݙاں عشق دے سونہی نہ ہامی، کوئی سال دے ݙینہہ نہ ڳݨدے۔ عبدالرزاق بھائی، تہاݙے نظر بھائی جان ہک ݙوہڑا کریندے پئے ہیں کہ جݙاں عشق دے سونہی نہ ہامی، کوئی سال دے ݙینہہ نہ ڳݨدے ہم۔ واہ واہ۔ جݙاں عشق دے سونہی نہ ہم، کوئی سال دے ݙینہہ نہ ڳݨدے ہم۔ واہ واہ۔ ہر میل اتے بن کانڈھے دے ونڄ گھوٹ دی بوا بݨدی ہم۔ واہ واہ۔ ہئی منزل میݙو آ ویندی، نہ منزل ݙو میں تݨدی ہم۔ کیا بات ہے۔ نہ احمد ݙانگ ہتھیکی ہئی، نہ لحظے لحظے جھݨدی ہم۔ ٻہوں عمدہ، ٻہوں عمدہ۔ کیا بات ہے۔ کردے ٻیٹھے، ہک ٻیا ہی۔ ہک ٻیا۔ کوئی ہووے۔ کوئی پاگل ہے۔ کوئی پاگل ہے اندر شہر تیݙے چمروز دیوانہ ول ویندے۔ ہائے۔ کوئی پاگل ہے اندر شہر تیݙے چمروز دیواراں ول ویندے۔ اڳوں کیویں آہدے؟ کوئی پاگل ہے یار، اے ساݙا اپݨا نہیں نا، تاں ٻولدے توں۔ کوئی پاگل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ واہ۔ ٻیا آہڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ واہ واہ۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ آہا۔ ہیں عبدالرزاق بھائی سݨے وے؟ تے اچھا سئیں، وسیم آہدا پئے کہنا دا۔ کہنا دا کہنا، بالکل اساں گم کینسے۔ وسیم بلوچ بھائی، اساں اتھیں کہ نہیں سے۔ وسیم بلوچ بھائی، تابعدار دا میرا واٹس ایپ نمبر اوہے، تساں لکھا ہے۔ سئیں سنگر دلشن صاحب، ایاز بھائی کیا ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سب ٹھیک ہو، خیریت ہے سئیں؟ شکر ہے، الحمدللہ، بالکل ٹھیک ہے۔ میرا مٹھا ملیر آ ڳیا، سرائیکی لوگ، یعنی کہ حسین جونج، اے پن نائس۔ مٹھائی کدی حسنین خان ݙساویں، کدی مٹھائی کوں؟ بوتل پلا سڳدوں، بوتل۔ اچھا ناظرین، میرے پیارے بھائی جان عبدالرزاق بھائی، حسنین خان، اس دے بعد وسیم بھائی اور حاجی مظہر صاحب۔ اے جیڑھا دوست ہے ٻیٹھے، سنگر وی ہے، ٻہوں اچھا سنگر ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں، سارے دوست ہن، ڄام پور دے دوست ہن۔ ماشاءاللہ۔ ایاز گلشن صاحب۔ اڄ کل ماشاءاللہ کہ مطلب احمد جاوید بھائی ایکٹنگ وی کریندے پئے ہن۔ اچھے اچھے فنی سلام تھی ڳیا۔ ماشاءاللہ۔ کیا بات ہے۔ اساں انہاں دے فین ہیں۔ ہمت ہے، لڳے رہو، لڳے رہو، نکل ویندے بندہ۔ بہترین ہے۔ ویل ڈن، ویل ڈن ایاز بھائی۔ ایاز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میرے کول نیٹ دا مسئلہ ہے۔ اچھا۔ رش دے وچ انشاءاللہ ولا میں رابطہ کراں۔ اچھا، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے ہو ڳیا۔ اوکے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ Okay, okay, no tension. آئی تو کینسل کر رہے ہیں۔ ہیلو۔ والا نو ٹینشن۔ ہک ݙوہڑا سݨا ݙے یار، اگر سگنل صحیح ہے تاں۔ ہاں، ٹھیک ہے۔ یار، جیڑھے دوست لائیو تے آوݨ چاہندن، ٹھیک ہے نا، ویڈیو کال دے ذریعے او آ ونڄن۔ مائی مار لینا۔ ہاں، ہاں۔ ہاں، کیونکہ او آپشن ہے پیا نا۔ میں ٹو گیدر لائیو چلائی ٻیٹھا۔ ویڈیو تے آ سڳدن۔ اے کیویں ہوسی؟ میں ڳولینا آپشن ڳولینا۔ ہاں، ݙیکھ، ݙیکھ۔ کیونکہ میں پہلی دفعہ لائیو چلائی ٻیٹھا۔ Top message, top message. اے میں تیرا لنک بھیجاں؟ کیویں یار؟ اے لنک تیرے سینڈ کراں پیا۔ یکے دوست ہے، اے واٹس ایپ گھندے پن۔ کیویں کال ہوسی؟ ادا سئیں، اے واٹس ایپ سٹیٹس لڳا کھڑے میݙا، ٹھیک ہے؟ اے ہی زونگ والی واٹس ایپ تے۔ 1061407۔ کہ ہوندے اتے ول تساں کلک کریسو، خود بخود جوائن تھی ویسو۔ ٹھیک ہے نا؟ وسیم آہدے پن، اچھا، اوکے جناب، تابعدار بھیا۔ وسیم بھائی، ولا ہک دفعہ جاتے نمبر لکھ گھنو اگر یاد کائنی تاں۔ او 580 والی واٹس ایپ میں گھٹ ودھ چلینا، ٹھیک ہے نا؟ اے بھی تے آ ونڄے۔ میں بلکہ واٹس ایپ میسج طور سینڈ کر کھڑے۔ ٹھیک ہے نا؟ ادا میلہ کݙاں ہے سندیلے والا؟ ادا سندیلے شریف والا میلہ کھادی ٻیٹھوں۔ آدھی ݙکار ݙتی ٻیٹھوں۔ ہاں، ݙیکھ سہی۔ اڄ ہݨ میلہ لڳ ڳیا۔ ہاں، اے ادا چھٹی تے آیا، ادا سپیشل میلہ کھاوݨ آیا ادا۔ ہاں نا۔ مطلب میلہ جو کھادے سی، ولا پچھے کو آ کے مزہ چس آ ڳئی۔ ولا اے شادی کھڑکا چھوڑے سی۔ ایویں نا؟ ہاں، منگنا تو بچدے نہیں۔ کر جا میلے۔ ہاں۔ صحیح ہے۔ توں بوتل پی ڳئی؟ ہل سویر دی۔ ہݨ مرچاں ہی کھا چھوڑدی ہیں۔ مرچاں لڳدیاں رہندیاں والا۔ زندگی کنے مرچاں لڳیاں ہن تو۔ ہل زور دیاں لڳدیاں۔ ولا بریک کتھاں لڳی ہوئی؟ بریک ولا نہیں لڳدی۔ لڳدیاں لڳیاں، یس۔ میں سُݨے دریائے سندھ تے جکھڑ امام زمان لڳی ہوئی۔ ہاں۔ وہاں تے ٹٻی مار ڳیا ہوں۔ ہاں، ہاں۔ اچھا۔ ہاں، ہاں۔ صحیح، صحیح۔ محمد شہزاد خان آہدے پن، ماشاءاللہ بھائی، اللہ پاک آپ کو ترقی دے، آمین یا رب العالمین۔ جزاک اللہ بھیا۔ محبت، ہائے، ماشاءاللہ بھائی، اللہ آپ کو بہت ترقی دے، میری دعائیں آپ کے ساتھ ہیں۔ شہزاد بھائی، بے حد محبت ہے نا، اور جزاک اللہ یار۔ شہزاد بھائی دلوں سپورٹ کرن ساکوں، ہر ویڈیو ݙیہدن، ہر لائیو تے آندن، اور بے حد جیڑھا دعائیں ݙیندن، ہائے، دل خوش تھی ویندے، ٹھیک ہے نا؟ کیا بات۔ شہزاد بھائی جی، سندیلہ شریف دا اے ہوٹل نہیں، آصف مریداں دا۔ اے تھیں کہ نہیں، کھڑے ہوندے ہن پہلے، مطلب، ٹھیک ہے۔ کڑھائی وغیرہ بݨی ہوئی۔ ٹھیک ہے۔ ٻہوں اچھی کڑھائی بݨی ہوئی۔ اے ایہو بندہ ہے؟ اے ایہو بندہ۔ ہاں، ایہو بندہ۔ اے جیڑھا کمنٹ کیتے پئے سپر۔ ہاں، ہاں، ایہو ہی۔ ٻیا کیتے پئے گریٹ۔ ہاں۔ ٻیا کیتے پئے واؤ۔ بالکل، یا نہیں سی۔ زیادہ پہ ماشاءاللہ بھائی جان، اللہ آپ کو ترقی دے، ماشاءاللہ۔ ماشاءاللہ بھائی، اللہ آپ کو ترقی دے۔ السلام علیکم، شکریہ بھائی جان، ماشاءاللہ بھائی، اللہ آپ کو بہت ترقی دے۔ ݙیکھ، میں آکھیا یار، دلوں سپورٹ کریں۔ دلوں سپورٹ کریں۔ ہاں۔ وعلیکم السلام تھی ڳیا۔ وعلیکم السلام تھی ڳیا، سݨو سائیں، خیر ہووی۔ بے حد محبت ہے بھیا۔ شہزاد بھائی، عبدالرزاق بھائی، اُݙے آ ونڄو جتھے کھڑو ہے، میں لنک لیندا پیاں ولا ہک دفعہ۔ ساݙی کال کیویں؟ میں کال تے اُݙے سٹیٹس لڳا کھڑے، کھڑو ہک منٹ، سٹیٹس لڳا کھڑا ہوسی۔ کھڑو، تہاݙے واٹس ایپ تے سینڈ کراں پیا لنک، تساں اوندے اُتے کلک جو کریسو، ٹھیک ہے؟ رزاق بھائی تہاکوں۔ رزاق بھائی، ساݙی کال کیوں نہیں وچ آندی؟ کال چھت سے۔ اچھا جی، رزاق بھائی، میں لنک سینڈ کر ݙتے، آ ونڄو، اور واٹس ایپ سینڈ کر ݙتے۔ السلام علیکم محترم جناب شہزاد بھائی۔ وعلیکم السلام شہزاد بھائی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، سوہݨا بھرا، وسدے رہو۔ وسیم بلوچ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ݙیو حال اپݨے چینل دا۔ چینل کیویں ویندا پئے؟ چینل ختم کر ڳیو کیا ہے؟ پہلے تے چنڳا ویندا پیا تہاݙا چینل یوٹیوب تے۔ میں نا گھٹ ودھ کر ڳیو۔ میݙے واٹس ایپ تے میسج کر چھوڑ ادا۔ ادا، ایں موبائل اچ تہاݙی واٹس ایپ کائنی۔ تساں میݙا نمبر لکھو ہاں، نمبر لکھو ہاں، میسج کریسو، میں ایݙو فوراً جواب ݙینا۔ ولا میں تہاݙے ایں لائیو the link send کرینا، ول تساں ایندے اُتے ایڈ تھی ونڄو، ٹھیک ہے؟ 0310 6121407، 407 آخر اچ، ٹھیک ہے نا؟ اے نمبر ہے واٹس ایپ، 0310 6121407، 407، ٹھیک ہے نا؟ مطلب 407 لکھ کھڑو، 407۔ آپ نے واٹس ایپ۔ اڄ بوتل بچی لڳی بھائی۔ بھائی جان، میں اس وقت کام کر رہا ہوں۔ شہزاد بھائی آہدے۔ شہزاد خان آہدے پئے۔ شہزاد خان ٹنگر صاحب۔ ماشاءاللہ بھائی جان، میں اس وقت کام کر رہا ہوں۔ اللہ وی تہاݙی مہربانی ہے یار، ساکوں ݙیہدے ٻیٹھے وے۔ بالکل، ٹائم کڈھ کے۔ بالکل، کمال محبت ہے۔ یا تو روٹی کھاندے پئے۔ ہاں، ہاں، اے وی روٹی وی ہک کم ہے، بالکل۔ روٹی ویلے بندہ کال نہیں سݨدا تے بندہ صحیح ہے، کوئی مسئلہ کائنی شہزاد بھائی۔ محبتاں تہاݙیاں، قیمتی ٹائم ݙتی ٻیٹھے وے، ولا کم کرݨے پئے وے۔ تاں میں سوہݨا لڳدا پیا ویسے، ہے نا؟ ہاں، اتھاں میں سوہݨا لڳدا پیا۔ بھاویں پیپل تلے ٻیٹھا۔ ہاں۔ پیپل تلے ٻیٹھا ہی ہو جائے گا نہیں، ہے ڳالھ۔ شام کو بات ہوگی۔ چلو ٹھیک ہے بھیا شہزاد بھائی، کمال محبتاں تہاݙیاں، اپݨا قیمتی ٹائم ݙتی ٻیٹھے وے۔ جی ہاں۔ تیری واٹس ایپ کیوں کائنی؟ 10 منٹ۔ تیری واٹس ایپ کیوں کائنی؟ پیکج کائنی، مک ڳئے یار۔ پیکج مک ڳئے؟ جی۔ نہ، شہزاد بھائی لوا چھوڑے۔ نہ یار، ایݙا تکلف نہ کر۔ پیکج لوا کے نہیں، سوچ توں دل لگا لگا۔ بل زیادہ میری۔ ہاں۔ چلو لوا چھوڑے یار۔ نہ، غریب ہے۔ ہاں، صحیح۔ اچھا، میکوں اے ݙساؤ، پردیس جیلے ہوندو، جی۔ کم شم کریندے پئے ہو، ٹھیک ہے۔ جی۔ وطن والا کوئی نواں بندہ جیلے سعودی عرب دے، ہاں۔ والا جیلے ملدے، اوں ویلے کتنی خوشی تھیندی ہے؟ ݙسو۔ یار، خوشی ایں تے تھیندی ہے، بھلی اپݨے وطن کنوں آندا پیا بندہ۔ لیکن ہوں تے ولا ٻہوں ترس ہی آندے۔ اچھا۔ کیوں ترس آندے؟ ترس ایویں آندے کہ اے بندہ ݙیکھ ہݨ اپݨے وطن کوں چھوڑ کے آ ڳئے۔ کوئی مجبوریاں گھن آئے نے کہ بھلا اتھاں جیڑھی اذیت ہوندی ہے، او وی پردیسی کوں پتہ ہوندے۔ اچھا، صحیح ہے۔ ہاں نا۔ ادا سئیں، اچھا، تہاݙو مار مار تھک پئے وے۔ میں دی پئی کال۔ اچھا، ولا تہاݙے سینڈ کریندا پیا لنک، ایڈ گیسٹ والی۔ ولا تساں ݙیکھو، واٹس ایپ تے سینڈ کریندا پیا۔ احمد جاوید، احمد جاوید۔ میں تیرے اتنی کنے لکھدا پیاں، ٹھیک ہے؟ میں پیسٹ کراں لنک۔ کیویں ہوسی یار؟ لنک کرنی، لنک۔ سݨ تے گھدا اس نے۔ نہ، میں ویگنار رکھی کھڑا ہݨ پیکج دی کنجوسی کرا تھا یار۔ بالکل۔ میں لنک تہاݙے سینڈ کیتے رزاق بھائی، ݙیکھو ہاں تساں اوپن تھیندی ہے یا کائنا۔ اگر تساں لائیو تے آوے نا، ول تے چار چند لڳ ویسن۔ چار چند لڳ ویسن، ہاں۔ اڳلا دبئی دا ماحول ݙیکھسن۔ ہاں، ہاں۔ ہے نا؟ نچدیاں ٹپدیاں ہی ݙیکھسوں۔ یار، نچدیاں ٹپدیاں، اینجھے ویلے کݙوں؟ چلو، پتہ لڳا تے۔ ماشاءاللہ بھائی، بہت خوبصورت۔ جی الحمدللہ۔ میں اپݨے پیو دا لال ہمی۔ ہݨ وی ہمی پیا۔ اُݙے دے ویڈیو تے آہدن، میں اپݨے پیو دا لال ہامی، جݙاں میں نکڑا ٻال ہامی۔ لیکن میں ہݨ وی ہمی پیا، الحمدللہ۔ ہݨ تاں شہزاد بھائی ہو، بڑی خیر ہووے۔ ایݙو ڳالھ ہی کر گھننا ݙیندا ولا بوتل دیاں بچی لڳی، ولا شروع تھی۔ عارف، بوتل پلاواں۔ ولا پچھتیسیں۔ اچھا، اچھا، چلو۔ یار، لائک کر چھوڑو یار۔ لائک کر چھوڑو۔ لائک کروں۔ ہاں جی۔ پہلے لائک he میں کر ݙینا۔ اُݙے پہلے ݙو آئے کھڑے۔ ہاں، ایݙے ہک لکھا کھڑے۔ پتہ نہیں میری۔ مبارکباد۔ یار، کیڑھے کیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھو، کمنٹ کریسو لازم۔ رزاق بھائی، تساں ݙیہدے پیو یا کائنا، کیویں حال ہے؟ لائیو ݙیہدے ٻیٹھو، کمنٹ کریسو۔ وسیم بھائی، تساں وی کمنٹ کریسو۔ شہزاد بھائی یا جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن۔ میں ݙیہدا ٻیٹھاں۔ توں ݙیہدا ٻیٹھیں؟ ہاں۔ ہاں، میں کہیں ݙیہدا ٻیٹھاں۔ اے ݙیکھو۔ نال ٻہہ کے میں ݙیہدا ٻیٹھاں ول وی۔ ݙیکھ نا، محبتاں چیک کرو۔ ساݙیاں محبتاں تے ݙیکھو۔ ہیں، اے لائیو چلی پئی۔ بالکل۔ ایہا لائیو۔ ایہا لائیو۔ فیس بک تے اساں لائیو نہیں سے، اساں یوٹیوب تے آ ونڄوں۔ گپ شپ لیندے ہیں، کیویں؟ میرا پسندیدہ ہے۔ ہک کم کر۔ میرا پسندیدہ ہک ݙوہڑا ہے۔ ہاں۔ ایݙے والا اتھاں۔ ٹیکݨ لڳ اللہ دا پتہ۔ کہ جناب پیپل رہی کھڑے، بھرا میرے دا سوہرا۔ بھائی جن ہوندن پیپل تے ݙر لڳدے۔ اوئے، او رات دا ہوسی۔ ہاں۔ ݙینہہ دا اساں جیہاں ہووے نا۔ اچھا۔ رات دا او ٻیا ویندن۔ اے ڳالھ وی صحیح ہے۔ ہاں۔ ݙینہہ دا پچھے اللہ سائیں سانجے کوں بھیج ݙیندے، ہݨ تساں ونڄو، تہاݙا ٹائم تھی ڳیا بھئی۔ مطلب ہک ݙینہہ اچ جیڑھے جتنے بندے اتھاں آندن، او جن ہوندن۔ ہاں، ٻیا۔ صحیح، صحیح ہے۔ جی، احمد خان۔ جی ہاں، احمد خان۔ بوتل پیتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یا دوستو، بھراوو، کتھاں گم گار تھی ڳیو یار۔ وسیم بھائی، تہاکوں سینڈ کراں میں لنک، ݙیکھو ہاں، جوائن کرو ہاں۔ Add guest. تھوڑی جی ہارس پا ݙیواں، تھوڑی جی ہارس پا ݙیواں۔ ہاں ہاں ہاں، تھوڑی جی ہارس پا کھول ݙیواں۔ یار کمنٹ کرو ٻیٹھے، چنڳے بھلے دوست ݙیہدے ٻیٹھن لائیو۔ کمنٹ کریسو ٻیٹھے، کیڑھے کیڑھے دوست ݙیہدے ٻیٹھے۔ ایسا تجربہ کریندے پئے ہیں۔ میں احمد، ہاں ہاں، 1 منٹ تک کوڈ ہے۔ ایندا میں لنک سینڈ کر ݙتے واٹس ایپ تے۔ تے ݙیہدے ہیں اوپن تھیندی ہے یا نہ۔ رزاق بھائی کھلدے پئے۔ تہاݙے کنے پتہ نہیں لنک کیوں جوائن نہیں تھی۔ ݙیہدے ہیں، ݙیکھاں یار، لنک چاہیے۔ خیر، ولا سینڈ کراں۔ احمد جاوید ولا سینڈ کراں۔ زور ݙے۔ ولا زور ݙے۔ یہی چلا۔ صحیح ہے۔ اور جوائن کرنا، جوائن۔ اے ݙیکھو رزاق بھائی، اے ݙیکھو احمد جاوید آ ڳئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے، فٹ ہو؟ وعلیکم السلام احمد جاوید بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ پاک دا شکر ہے۔ سݨاؤ، کتھاں گم گار ہو اڄ کل؟ ظاہر کائنی وے، ݙیکھݨ کیتے اکھیں لوئے ڳئن۔ یار احمد جاوید، اجمل ڈاکٹر دی ٻیٹھی سے۔ تساں کتھاں ہو؟ نہ، میں یار پرے ہاں۔ کتھاں ہو؟ میں ایں ٹائم وداں تیکوں ݙساں، آڑے جعفر دے پوادھی پاسوں۔ آڑے جعفر، ہاں۔ روزانہ توں تھیں نکی خدمت دا موقع ݙے، دھکے شکے مار۔ چلو میں نکل آساں کہیں ویلے پچھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٻیا فٹ ودو؟ شکر ہے، جوائن کیوں کیتے؟ اے یار واٹس ایپ تے لنک بھیجی ہے میݙے دوستاں۔ اچھا۔ بھلا میں اونکوں جوائن کر کے آ ڳیا۔ ہاں۔ ہݨ لیفٹ کر ونڄو، ہݨ رزاق۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک۔ نہ، ڈھیر بندے نہیں ایڈ تھی سڳدے۔ نہ، نہ، ڈھیر نہیں تھی سڳدے۔ ݙو بندے۔ اچھا۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ݙو بندے کر۔ ہاں۔ او تو دکان پہ۔ ہاں۔ لیو، لیو۔ اوکے، اللہ حافظ۔ کھل، کھل، میں ویندا پیا۔ کدے ݙیکھ۔ واہ سئیں واہ۔ ہݨ میں رزاق بھائی تساں ایویں کریسو، تہاݙے لنک سینڈ کریندا پیا۔ ٹھیک ہے نا؟ لنک تے زور ݙیسو، ولا اڳوں آپشن آسی جوائن the, ٹھیک ہے؟ جوائن تے زور ݙیسو، ایݙو میرے آپشن آسی ایڈ ٻیلی کرݨ چاہندو تاں، ولا میں ایݙو ایڈ کر گھندا، ٹھیک ہے؟ ہاں۔ کمنٹ کرو ٻیٹھے جیکے دوست۔ آواز گھٹ کر دے۔ ایݙے لائیو ساری، ایݙے موبائل جلدی پیا چلے۔ احمد جاوید ٹھیک ہے نا، ٻیٹھا سئیں۔ ہاں؟ واٹس ایپ تے لنک سینڈ کر تے رزاق بھائی۔ میں ݙیکھو ہاں۔ اے لائیو چلدے پئے۔ انہاں تے زور ݙیسو، جوائن the option ہوسی، جوائن کرݨ دا۔ جوائن تے زور ݙیسو، ولا جوائن تھی ویسی ݙو۔ ٹھیک ہے نا؟ اے ٹوگیدر لائیو والا بہترین ہے، کیویں؟ ہاں، ٹھیک ہے۔ رل مل تے بندہ لائیو چلا سڳدے، گپ شپ وی لا سڳدے۔ فیس بک تے چوکھے بندے ایڈ تھی ونڄن لائیو تے۔ فیس بک تے اݙے وی ہک ݙو ہوسن۔ کیتے نا۔ ہاں، یوٹیوب تے لائیو نہ ݙیکھو ایویں۔ پتہ نہیں کیا مسئلہ ہے، آپشن ہوندا پئے۔ Welcome, welcome سارے دوست، لائیو کوں لائک کر چھوڑیسو، لائک۔ لائیو کوں لائک کریسو۔ کوں لائک کریسو۔ لائیو کوں لائیو نہ کرائے۔ احمد کوں لائک کر چھوڑیسو۔ میکوں انوٹھا ݙیسن۔ تیکوں پتہ ہے انوٹھا ݙیون پر انڳل نہ ݙیسن۔ لکڑ نہ ݙینا۔ لائیو کوں لائک کریندے کائنی پئے ایویں نا۔ چس کائنی کیتی پئے یار۔ ایویں نا۔ ہاں۔ دوستو، لائک کریندے آؤ۔ لائک کریندے آؤ، ولا آکھو تہاکوں شاعری سݨیندے ہیں خوبصورت جئی۔ ہاں۔ احمد جاوید صاحب کنے۔ جئیں انتقاماں دو ݙتی، شالا ٻڈھڑے تھیوو۔ واہ۔ او پچھوں جوان آئے ودن، ݙیکھیں۔ او علی بابے، سعودی عرب۔ اکھیں بزور۔ بزور آوا، میرا ہݨ کیا راستہ ہے؟ ہاں، ہاں۔ شادی شدہ بندے کوں اتھاں کیا آہدن؟ شادی شدہ بندے کوں کیا آکھسن؟ ہاں، عربی اچ۔ یار، میکوں اتنا پتہ ہے تاں کائنا، کیونکہ میں اتنا ڄاݨدا کائنی عربی۔ اچھا۔ لیکن شادی کوں میکوں پتہ ہے، زواج ہے۔ عربی اچ ایویں آہدا۔ زواج۔ زواج۔ اچھا۔ رشتہ ازدواج میں منسلک۔ ہاں، عربی۔ تے لکھیا پیا ہوندے نا۔ ہاں، ہاں۔ ہم اپنے پیارے بیٹے احمد جاوید کو رشتہ ازدواج میں منسلک کر رہے ہیں۔ نہ کرو۔ ولا۔ خرچے پورے تھیندے ہن ساݙے۔ ہاں، ڳالھ اے، کمنٹ کرو ٻیٹھے یار۔ رزاق بھائی، تہاݙی شاید I D دا مسئلہ ہے، اکاؤنٹ دا مسئلہ ہے، پتہ کیوں جوائن نہیں کر سڳدے پئے۔ جی، اکاؤنٹ دا مسئلہ ہوسی۔ باقی تہاݙے سامݨے میں احمد جاوید کوں لنک سینڈ کیتے، او فوراً جوائن تھی ڳئے۔ فرینڈ ایچ ڈی ہے نا؟ وسیم بھائی وی آہدے پئن سئیں لنک جوائن نہیں ہو رہا، پتہ ہے کیا مسئلہ ہے یار، کیوں جوائن نہیں تھیندا پیا؟ وسیم بلوچ بھائی ݙیہدے ٻیٹھے ہن ہݨ۔ تے اوہی کوشش کیتے نے۔ پتہ کہیں دا مسئلہ آندا۔ ہاں، ہاں، پتہ کوئی مسئلہ ہوسی۔ اچھا، تو پاکستان آتے تحقیق کیتے وے، پاکستان وچ کیا چیز ودھ ڳئی ہے؟ پہلے تے محبتاں ہوندیاں ہن، ٹھیک ہے نا، کچہریاں ہوندیاں ہن، غربت ودھ ڳئی ہے۔ غربت بالکل ودھ ڳئی۔ بے تحاشا ودھ ڳئی ہے۔ بالکل، ولا اوندے بعد ٻی کشائی ودھی ہے۔ ٻی کشائی ودھی ہے۔ مہنگائی تے ودھی ہے۔ مہنگائی تے ودھی ہے۔ پہلے مہنگائی ودھی ہے، جیندی وجہ کنے غربت ودھی ہے، ٹھیک ہے نا؟ اگر مہنگائی زیادہ نہ تھیوے ہا، زیادہ نہ کرے نا، تاں غربت اتنی نہ ہووے ہا۔ بالکل۔ اے ڳالھ وی صحیح۔ ہیں؟ باقی اوندے بعد کیا ودھی ہے؟ منافقت۔ احمد جاوید بھئی میرے کنے اڳوں کیوں تھیندا پئے؟ جی، جی۔ منافقت ٻہوں ودھ ڳئی ہے۔ صحیح۔ اچھا، او طارق سیال آ ڳیا، اللہ ہاں یار۔ اللہ پچھے۔ وسیم، اورتے آویں، اورتے آویں۔ ساݙے وسیب دی شان، خوبصورت شاعر وسیم وہمی صاحب کنے شاعری سݨدے ہیں۔ اے سامݨے آندے پئے۔ اے مطلب یاد ایویں کریندے۔ ٹھیک ہے، خوش ہے۔ او ناظرین، ہݨ وسیم وہمی صاحب کنے شاعری سݨدے ہیں۔ چاہ دا تراڑا ݙیسو۔ ݙاڑھی تے ہتھ مار کے۔ ہاں۔ کوئی شاعری سݨاؤ ہاں اپݨی پراݨے زمانے والی۔ پراݨے زمانے والی؟ ہاں، ہجر دی کٹی ہوئی۔ ہاں، ہاں۔ اے سئیں میرا ملیر ہے، وسیم وہمی صاحب۔ کیا بات ہے۔ جونج تے ہن، ٹھیک ہے نا، قوم انہاں دی جونج ہے۔ ٻہوں خوبصورت شاعر ہن، ٻہوں اچھی شاعری کریندے ہن۔ پہلے انہیں ویجے تے سٹکے لڳے ہن۔ سٹکے؟ ہاں۔ سٹکے لڳ پئے ہن؟ ہاں۔ ہاں۔ ہاں، وسیم مہمی صاحب، سݨو۔ گھاٹے آوے ݙن۔ ہاں۔ سکھ نہیں ملدے، ݙکھ ملدے ہن، اعتبار دے گھاٹے آوے ݙن۔ واہ، واہ۔ نہیں سکھ دی چھاں نصیب تھیندی، اظہار دے گھاٹے آوے ݙن۔ اچ جھٹکے آوے ݙن۔ واہ، واہ۔ نہ نیر وہا میݙا وہمی سائیں ݙسکا۔ میݙا۔ ہاں، ہاں، میݙا۔ ݙکھ ݙیندیں ݙکھ ایجھا ݙے، ݙکھ تھیندے ہوئے۔ واہ، واہ۔ اے رزاق بھائی دی نذر کر ݙے۔ ول ساری بھوئیں کوں ݙکھ تھیوے۔ کوئی مونجھا ہے، ہر حال بھوئیں کوں ݙکھ تھیوے۔ ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ آکھ عبدالرزاق کنوں تیری نذر۔ اے ݙوہڑا سݨا بھلا۔ مروں جے کر۔ پہلے ایویں آکھ چا، عبدالرزاق کنوں تیری نذر، ݙوہڑا۔ عبدالرزاق کنوں تیری نذر، ݙوہڑا۔ ہاں، پورا، پورا۔ ہݨ ولا پڑھ۔ منڈھو۔ ݙکھ ایجھا ݙے، ݙکھ تھیندے ہوئیں کوں ݙکھ تھیوے۔ واہ، واہ۔ ݙکھ تھیوے ست اسماناں کوں، ول ساری بھوئیں کوں ݙکھ تھیوے۔ واہ، واہ۔ کوئی خوش ہے یا کوئی مونجھا ہے، ہاں۔ ہر حال ݙوہیں کوں ݙکھ تھیوے۔ واہ، واہ۔ جے کر کیا ݙوہڑا یار؟ نہ، نہ، بھل ڳئے جاں، ولا منڈھو سݨا۔ او تے شیخ دا ݙوہڑا ہے۔ جئیں دا وی ہے۔ اچھا، کوئی مسئلہ نہیں۔ اچھا، ٻیا ݙوہڑا۔ کلام وچ ناں شاعر دا گھدا کر، فرمائش والا پہلا ناں گھدا کر۔ حوالات وچ۔ وسیم ڈار ڳولے۔ ہاں، ٻیا۔ عبدالرزاق کنوں نذر ݙوہڑا۔ واہ، واہ۔ اے ساری زندگی وچ۔ واہ۔ تھک پئی اے ساری زندگی وچ، ساکوں من دے موج ہلا ݙتے۔ واہ، واہ۔ چن دان کیتا تے ہجر ساکوں، ہجر دی ہر سوہ تے۔ ݙینہہ اپݨی جا تے مار مکائے۔ ہاں۔ ملے رات وات رات کے۔ واہ۔ کیا بات۔ کیا بات ہے۔ ہک ݙو ٻئے وی۔ ٻیٹھا والا اپݨا۔ ٻیٹھی۔ ہاں، گھن گھن۔ سعودی عرب، دبئی کن ݙیہدے ٻیٹھن۔ جیڑھے دوست یار لائیو ݙیہدے ٻیٹھے وے، کمنٹ کریسو۔ انہیں دی شاعری کیویں چنڳی لڳدی پئی ہے؟ چنڳی لڳدی پئی ہے کہ نہ؟ اوہ کنوٹھا ݙے چھوڑو۔ ڳالھ ہے قسمت دی، ایویں درد نہ کر، تیݙا نہیں بݨدا۔ واہ، واہ۔ تیں تھولے پڄ تاں نہیں ہارے ڳئی۔ واہ، واہ۔ میکوں چٹے سر نال نہ پنوا۔ ہاں۔ در تیݙا نہیں بݨدا۔ واہ، واہ۔ ونڄ جیندا بݨسی ونڄ بݨسی مختیار۔ گر تیݙا نہیں بݨدا۔ کیا بات۔ تیݙا شوق جو ہے توں پورا کر۔ واہ۔ تیݙا تھیندے جو نقصان تھیوے۔ آہا۔ واہ۔ تیݙیاں ڳالھیں سݨدیں بے دردا، تے باقی دل گریان تھیندے۔ واہ۔ تیں سوچے نکڑیا مر ویسی، شاید غلط گمان تھیندے۔ واہ۔ اے سچ ہے اپݨے ݙکھ ݙیوݨ نہیں ارمان۔ شہزاد وہاب تاں میݙا ہا پر دل وچ پیار۔ دلنور والا۔ آ کے۔ یکے وی وقت پر نظر۔ واہ واہ۔ اوندی کھیݙ ہی کھیݙ کھݙاوے ہن۔ ہاں۔ چہرے تے اوندا ہر مسکار پرایا ہا۔ واہ واہ۔ اوندی ٻہیں وچ ونگاں غیر دیاں ہن۔ پرایا ہا۔ واہ واہ۔ شہزاد خواب تاں میݙا ہا۔ اساں کوں۔ پرایا ہا۔ واہ واہ واہ۔ کیا بات ہے، واہ واہ۔ شہزاد۔ اچھا اچھا۔ پرچہ نہ کرواوݨ ݙے۔ یار دا ناں گھدی ٻیٹھے، چلو۔ ہوں اصل ݙوہڑا دلنور دا ہے۔ ہاں، دلنور دی۔ کوئی غزل سݨا ݙے۔ او اچھا سݨا ڳئے۔ ہاں۔ ویرے دا بݨ کے یار ویرے کوں پیار کیتئی، ݙے درد ڳئی ہزار کیتئی۔ واہ واہ۔ ویرے دا بݨ کے یار، واہ واہ۔ ویرے کوں پیار کیتئی، ݙے درد ڳئی ہزار، ویرے کوں پیار کیتئی۔ گھن گھن۔ تو لڳا رہے۔ دل میݙی ݙکھایو، میکوں سڄݨ ستایو۔ نہ ترس آیو۔ واہ واہ۔ ݙکھی دل میݙی ݙکھایو، میکوں سڄݨ ستایو۔ واہ واہ۔ بے درد ہاوے ڈھولا، کجھ وی نہ ترس آیو۔ واہ واہ۔ کر کے میکوں خوار، کر کے میکوں خوار، ویرے کوں پیار کیتئی۔ کنوں میں تیکوں آہدا نہ ہامی جانی، غم تیݙا میکوں کھا ڳئے، ݙے درد ڳئی نشانی۔ واہ واہ۔ کیتا ہئی دل تے وار، کیتا ہئی دل تے وار، ویرے کوں پیار کیتئی، واہ۔ ݙے درد ڳئی، ویرے کوں پیار۔ تیݙے تے میݙے جانی۔ واہ واہ۔ تے وساں گزار، ویرے کوں پیار کیتئی، ݙے درد ڳئی ہزار، ویرے کوں پیار۔ دے رلدے رل ڳیاں، اڄ میکوں پتہ لڳدے، تیکوں میں کوں پیار کیتئی، ݙے درد ڳئی ہزار، ویرے، ویرے دا بݨ کے یار۔ کیا بات ہے وہمی صاحب۔ ہلو، تیکوں چنڳے بھلے بندے ڄاݨدے ہن۔ ارے پن جیویں وہمی، وہمی تیرے فین ہی ڈھیر ہن۔ پیار پہ محمد فیاض، محمد فیاض بھائی آہدے پن ہائے، ہائے ٹو بھائی جان، کیا حال ہے فیاض بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ السلام علیکم فیاض بھائی۔ السلام علیکم۔ ٻئے ہک ݙو ݙوہڑے کوئی۔ میݙا اے کلہتبا نصیحت چا سمجھیں۔ واہ واہ۔ میݙا اے؟ میݙا اے کلہت۔ کلہت۔ با نصیحت چا سمجھیں۔ واہ۔ سنگتی بݨاویں میݙا دوستا۔ واہ۔ واہ واہ۔ محبت دے قصے یا غم نہ سݨاویں میݙا دوستا۔ واہ۔ محبت کریجے تاں دل اچ رکھیجے۔ ہاں۔ چپ نہیں کریندا میݙا دوستا۔ واہ، واہ۔ سنگتی بݨ صاحب، ٻہوں عمدہ چس ہے ٻیٹھی ہے نا۔ فیاض بھائی، کیویں حال؟ پہلے ٻیا سݨا۔ ہیں؟ ٻیا سݨا۔ ہاں، ٻیا سݨاؤ۔ واہ۔ کندھیں کوں ٹکراں مار، کندھیں کوں کیا، کندھیں کوں ہنج نہیں آوݨی، کندھیں کوں غم نہیں چھوڑݨی۔ ٻیا سݨاؤ۔ ہاں، کمنٹ ہے پئے کھڑی، ہک منٹ۔ دلشاد وائی ٹی آہدا پئے، السلام علیکم۔ وعلیکم السلام سوتر، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، طبیعت سب ٹھیک ہے؟ دلشاد کنوں تیری خیر ہووے، وسدا نہیں وجہ کنے کال نہیں چا سکے۔ بالکل نہیں تھیوݨا۔ تے ٻیا کمنٹ آہدا پئے، عجب نظارے آہدے پئن۔ وسیم وہمی، تیکوں کوئی نال پیار تھئے؟ جی۔ کیویں؟ ݙس ہݨ۔ پیار تے تھئے۔ کیندے نال تھئے؟ بھلا لڳے کلے ہن۔ کیوں؟ معشوق جیڑھی میری، او میکوں کھلے مریندی ہے۔ او آئی۔ ہیں؟ معشوق دا ناں، صحیح، صحیح۔ ناں نہ گھنیں، ٹھیک ہے؟ یار، اوں تے کھلے مروائن، توں اوندا ناں گھندے سن، کیا ٹھیک ہے؟ لاویں نا۔ ہاں۔ اچھا، آپ مارے سی۔ آپ مارے۔ ٻنہیں کنے تے گھر سی مروایا۔ میری دنیا، حاجی عمر گازر صاحب سئیں ولا ول ہن۔ ٹھیک ہے نا؟ پتہ ہے گم گاہ تھی ویندن۔ ویلکم سوہݨا سئیں، ویلکم تھی۔ Welcome back ہو ڳیا۔ آہدا پئے ماشاءاللہ دا محبتاں، کمال محبتاں۔ دلشاد آہدے ٹھیک ہے، سوتر توں ݙے حال۔ سوتر کتھاں ٻیٹھو؟ سوتر اتھیں اکمل دے ہوٹل تے ٻیٹھے سے۔ کیا ٹھیک؟ حاجی عمر گازر صاحب، ہک ݙو ݙوہڑے سݨدوں۔ ہاں، وسیم۔ تیکوں ہک ہک پل دا پاند۔ ہامی، میکوں پیار سکھیسی کیوں آخر؟ واہ واہ۔ واہ واہ۔ جݙاں بزدل پیت ہوندی ہئی میکوں۔ ہک ٻیا ہی تھی ونڄے۔ ہاں، کیا سݨا ݙے؟ ہاں، لڳے رہو، ڈیجو، تم ہی۔ ݙکھ ݙکھ ہے، ݙکھ دا حال نہ دا جگر کتھا ہے۔ واہ واہ۔ ݙکھ ݙکھ ہووے، ݙکھ کوئی ہووے، ݙکھ سوچ سمجھ تے قسم دی سکھ دی لوری تے توں کیا ڄاݨے ݙکھ کیا ہے۔ واہ۔ اساں پرنم ݙکھ کوں ایں سمجھ ٻال۔ جی ہاں، خیر ہووے۔ وسیم وہمی دی خیر ہووے۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ دعا کراوے، دوائی گھنی تے اللہ مامی میری مدد کرے۔ اللہ ݙے ݙیوی یار، اللہ خیر کرے، بس دعا ݙے۔ کھلے نا؟ کائے نہیں کرے، میں اڳے ݙتا تاں اوہ کھایا ہوتا۔ ٹھیک ہے، آپ کنے کھلے۔ کھلے کنے۔ یا فلاں۔ آ وسیم، سݨا۔ جیݙا وقت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویر کھڑن۔ واہ۔ واہ واہ۔ تیݙے ہتھ دھو دھو کھڑے تھیندے ہن، تیݙے چمدے ساول پیر کھڑن۔ واہ واہ۔ اے حال۔ دعا۔ وسیم وہمی دی چاہ ہی آ ڳئی سی۔ حیاتی سوتر وہمی تیری ڳالھ ہے۔ کال مرے نہیں؟ ہاں۔ ٻیٹھن۔ وہمی تیرے فین بھرپور ہن میݙے چینل دے اتے۔ دوست لائیو ݙیہدے ٻیٹھن، کمنٹ کریسو میرے یار، جیرھے جیرھے دوست لائیو ݙیہدے ٻیٹھے وے، محبتاں ہن تہاݙے، کمال محبتاں ہن۔ جیرھے دوست جوائن کرݨ چاہون تاں ول جوائن وی کر سڳدن۔ ارشاد خان، واٹس ایپ سٹیٹس میرا لڳا کھڑے، اتھاں مطلب کوئی بندہ جوائن کرݨ چاہے، اتھوں تلو تہاݙی تصویر آ ویسی، اتوں میری اپݨی ہوسی، ٹھیک ہے نا؟ وہمی کوں آکھ کل آلا 100 لڈو ہر ڳئی، ہر رہی۔ میں اتنے او 100 ودھے تھیا۔ ہوں کو ویسی 100 روپیہ گھنے کیا؟ کتھاں ویندے پیو؟ ظالم ہن پیچھے۔ صحیح ڳالھ ہے، ظلم کیتی ٻیٹھے۔ ہر بندہ اڄ ظلم کیتی ٻیٹھے۔ یہ ٹھیک ہے نا؟ اچھا۔ داڑھی بھرتی ہے۔ بھیا ٹھیک ہے؟ تیکوں جاوید، احمد جاوید تے نہیں بچیندا۔ کیا ڳالھ ہے؟ میکوں ݙسیں۔ ہاں، وے اللہ دا بندہ۔ میں آکھیا یار وسیم وہمی صاحب، میکوں ہک ڳالھ ݙس۔ ہاں۔ جو مہنگائی حد کنے زیادہ تھی ڳئی، ہر شے مہنگی تھی ڳئی۔ ہاں، ہاں۔ توں اے ݙس، عمران خان the fan ہے یا بھلا کیا کر؟ ارے شہباز شریف دا۔ مرے گنجے کوں ووٹ ݙیسیں۔ پچھ، پچھ۔ میݙو ݙیکھ، میݙو ݙیکھ۔ ݙیسیں۔ ہاں، تے چنڳا کہیں طرح میں خراب کیتا اس نے تے تھی ڳیا ہووے۔ تے بھلا کیوں ݙینے اوکوں ووٹ؟ ہاں؟ کون بھلا کیوں ووٹ ݙینے اوکوں توں؟ کون؟ ووٹ میں تیݙا ووٹ او کیویں ݙے سڳدے؟ بھلا میرا وݙیرا۔ اے اپݨا ووٹ نہیں ݙیندا۔ ہاں۔ ووٹ ݙیوݨے عمران خان کوں بس۔ کیں کوں ݙیسیں؟ شہباز شریف کوں۔ او سائیں، صلہ ایہو مل ڳئے۔ چاہ پلائی سے۔ بھائی جان، چاہ دے پیسے کٹ۔ ووٹ گنجے کوں نہ ݙیویں۔ ہݨ پٹرول ݙیکھ کیویں میں۔ اچھا، 250 دا پٹرول۔ وسیم وہمی، تیکوں 20 روپے ٻئے ݙینوں۔ اچھا۔ ووٹ عمران خان کوں نہ ݙیویں، ٹی ایل پی کوں ݙیویں۔ اچھا، ایں منظور ہے۔ ہاں۔ ایں منظور ہے، گنجے کوں نہیں ݙیوݨا۔ کیں کوں ݙیسیں؟ چلو، ٹی ایل کوں ݙے۔ 20 روپے کینا ݙیساں؟ لوٹا ہے۔ ہاں، اینکوں اگر نون لیگ والے آکھ ݙیون بھئی ٻہوں سارے دوست کمنٹ کریندے ٻیٹھن۔ یار، جیڑھے دوست چاہ پیوݨی تے پی ہک آخری ݙوہڑا سݨدے ہیں وسیم بھائی۔ لائیو دا اینڈ نہ کرو۔ ہاں، اینڈ کرو، بھلا پچھے پریشان۔ یار رقیباں دا۔ ہاں۔ او سڄݨ، او سڄݨ دا ݙوہڑا۔ واہ واہ۔ جیڑھا کم ہا یار رقیباں دا، او سڄݨ کریندے رہ ڳن۔ ہیکوں اپݨا سمجھ تے حال ݙتم، میݙی پاڑ پٹیندے رہ ڳن۔ میݙی جھوپڑی کوں واہ واہ۔ واہ۔ ہتھ پیر سکیندے رہ ڳن۔ واہ۔ بس شاکر بدلے پاݨی دے پٹرول دٻیندے رہ ڳن۔ واہ۔ ویسی ہݨ صبر دے نال نبھا گھنسوں۔ واہ واہ۔ توں غیریں نالے جشن منا، بار غماں دے چا گھنسوں۔ کیا بات۔ واہ واہ۔ جند تیݙے ناویں۔ واہ واہ۔ ساہ وہمی ساکوں پیارا ہے، تیکوں اتنا یار۔ تے کوزے ݙیوݨ بند کر ݙے، تیکوں گھروں خان چوا ڳن۔ ہاں، شہباز شریف حق توجہ کر۔ حق کوزے ݙیوݨ چھوڑ ݙے۔ کوزے ݙیوݨ چھوڑ ݙے۔ تیکوں گھروں شہبازا چوا ڳن۔ تیکوں گھروں شہبازا چوا ڳن۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ٹھیک۔ اللہ بھلا کرے سر۔ ودھے کہیں سر۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، توں ویندے۔ جیڑھی چیز پکار ݙکھلا پتہ لڳ ویندے۔ ہاں۔ کیا بات۔ عمر نبھی ہے دلشاد کنوں دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ اے اتھاں چل ہاں، ٻیا سݨا۔ سوتر ہک ݙوہڑا منافق یاریں واسطے۔ منافق یاریں واسطے ہک دلشاد کنوں آہدے، میݙی نظر کر۔ دلشاد کنوں دی نظر ہک ݙوہڑا۔ نظر ہک ݙوہڑا۔ واہ واہ۔ واہ واہ۔ جیکوں اڄ تئیں اپݨا سمجھیا ہم۔ واہ۔ جیکوں اڄ تئیں اپݨا سمجھیا ہم۔ ہاں۔ میݙا او دلدار منافق ہا۔ واہ واہ۔ اوندے کول اقرار وی کوڑے ہن۔ ہاں۔ اوندا ہر اعتبار منافق ہا۔ واہ واہ۔ او مطلب تائیں میݙا ہا۔ واہ واہ۔ میݙا او غمخوار۔ وہمی پیار کیتے میݙا جگری یار منافق ہا۔ خیر۔ کیا بات ہے۔ محمد عمر آ ڳئے۔ کیا حال ہے سوہݨا سائیں، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ محمد عمر بھائی۔ خیریت ہے؟ بھائی، اے سوال نواں تازہ۔ کہندے پن واہ واہ۔ کردے ٻیٹھے نا۔ بالکل، اینجھے ویلے وی چنڳے بھلے دوست ݙیہدے ٻیٹھن، لیکن لائیو دا بالکل دعا گودا۔ خوشحال رہو عمر بھائی، تہاݙی خیر ہووے۔ دلشاد خان اور امین چانڈیا آہدے پن، امین چانڈیا، اچھا اچھا۔ امین بھائی، تہاݙی نظر ہک ݙوہڑا، اے وسیم وہمی صاحب۔ جہان دا جھیڑا ہے۔ واہ۔ میں نال جہان دا جھیڑا ہے۔ ہاں۔ تیݙی خاطر ہے دلدار سڄݨ۔ واہ واہ۔ توں وی میݙا جانی دشمن ہیں جڳ۔ توں میݙے کیتے سڑدا ہیں۔ ہاں۔ جڳ سڑدا ہے غمخوار سڄݨ۔ واہ۔ وسیم ایویں ودی خون روئے، جند جیوے میݙا یار سڄݨ۔ کیا بات۔ ہاں۔ سب کنے پہلے پہلے وسیم وہمی صاحب توں کݙاں ہجر دے سݙکے لڳے ہن؟ میں جناب 4 سال دا منہ جا لڳیا۔ تو پہلے وہ پیار دا دل۔ اوندے پیا ہیں۔ کݙاہیں اوندے ہجر اچ ݙینہہ دے تارے ہی ݙٹھے نی۔ ہجر اچ کہیں ݙٹھا اندر اچ۔ میں نہ ݙٹھا نہیں میں۔ دل ہوندے پیار اچ پاگل ہے آ کے۔ واہ واہ۔ دلشاد دا پئے مہربانی سو تابعدار دلشاد خان۔ شکریہ دے پئے امین چانڈیہ صاحب۔ امین چانڈیہ صاحب۔ آکھ۔ چانڈیہ تاڑیاں مریاں پئی۔ واہ بھائی۔ خیال کر۔ واہ وسیم واہ۔ جیلے توں مطلب اپݨے محبوب کنے کھالے کھا کھڑدا میں، ݙکرے کھا کھڑدا میں، کیا محسوس کریندا میں؟ ارمان تھی۔ انج یار ہوندے نے، انج محبوب۔ لیکن ہمیں کاوڑ لڳی۔ ولا بعد وچ، گھنٹے دے بعد ولا ختم کاوڑ۔ ہیں؟ ٹھیک ہے دوستو، ہݨ اجازت گھندوں۔ وسیم وہمی صاحب دی اجازت گھندوں۔ یاری تیݙی تیݙا کھل کے لٹ گھندا، پن ہے تیݙا۔ اللہ حافظ، ٹھیک ہے سنگت۔ وت ولا انشاءاللہ ملسوں ٻئی ویڈیو اچ۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ ملدے ہیں نویں ویڈیو اچ، نویں لائیو۔